تہاݙا۔ ٹھیک ہے۔ کاشف بھائی، کتھوں ہو؟ جی، جی، ہیلو۔ ہاں، ہاں، کتھے ہیں؟ میں راجن پور۔ راجن پور کیا کریندا پئیں؟ ڈیوٹی۔ کیندی ڈیوٹی؟ تھاݨہ بنگلہ اچ۔ تھاݨے بنگلے اچ ڈیوٹی تیری اڄ کل؟ جی ہاں۔ بطور؟ کانسٹیبل۔ بطور کانسٹیبل؟ جی ہاں۔ Very good, I love you. کݙݨ ڳئے اتھاں کن راجن پور؟ میکوں تقریباً 4 مہینے تھی ڳئے۔ 4 مہینے تھی ڳئے، اچھا۔ ٹھیک ہے، ہݨ آندا کݙݨ پئیں؟ کل۔ کل آندا پئیں؟ جی ہاں، صرف ہک شرط تے۔ کیا شرط ہے؟ او شرط ہے کہ منشی آکھے بھئی او جیڑھا حکیم لوہا پہاڑ ہے، اوندے کول جیڑھی او ملدی ہے۔ ہاں۔ جان والی۔ ہاں۔ او گھن کے آوݨ ݙے، آوے، او بلکہ کل میرے کول آوے۔ اچھا۔ او کل میرے کول پہنچسی تاں ول میں تیکوں اڄ بھیڄینا۔ نہیں، محرر صاحب آہدے پن؟ جی ہاں، جی ہاں۔ کیا ناں ہے محرر صاحب دا؟ محرر صاحب دا ناں ہے غلام حسین۔ تے ہک سب انسپکٹر صاحب وی میرے نال کھڑن، جیڑھے بڑے چہیتے ہن۔ ہک دفعہ مجون جتھوں وی میں تہاݙی گھدی ہے، آ ݙتی انہاں کوں۔ سب انسپکٹر صاحب کوں؟ اے سب انسپکٹر صاحب نال ڳالھ کر۔ جی، کراؤ ڳالھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ٹھاک، خیر خیریت؟ جی ہاں، بالکل خیر خیریت ہے، ٹھیک ٹھاک۔ یاسین علی راجہ سب انسپکٹر ہے۔ جی ہاں۔ اے سر، کاشی خان گھن آیا ساݙے واسطے معجون۔ جی ہاں۔ اساں صحیح ٹائم تے کھا تاں نہیں سڳدے۔ ہاں۔ تے ایں واسطے ساݙا جو پتہ نہیں پیا لڳدا۔ نہیں، تساں اڳے پچھے نہ کھاؤ نا۔ اچھا۔ جیلے بارڈر تے ونڄو، گھنٹہ ادھا پہلے کھاؤ۔ اچھا، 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 چلو ہاں، ٹھیک۔ ایں دفعہ جیڑھا بارڈر ڳلا ہے، بارڈر جیڑھا ہے، او 16 سال کولوں تلے تلے ڳلا ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ہاں۔ او ساکوں نہیں لبھدا ہݨ ساری عمر دے نال تے۔ نہیں، پولیس نال میں حساب کتاب نہیں کریندا، میں ہاں پولیس کول ݙردا۔ او نہ ݙردے نہیں، مہربان ہو، میکوں پتہ لڳے۔ ہاں، میں ݙٹھے ݙو ترے واری بھئی میں اگر اے معجون پولیس والے کوں وقت نہ ݙیواں تاں میرے خلاف پرچہ آ کھڑا تھیندے۔ مہربانی تہاݙی جناب دی شفقت ہے۔ جی ہاں۔ انشاءاللہ میں بس ہݨ اتھائیں کھاندا کھڑا ڈیوٹی تے۔ تساں کاشف کوں چھٹی ݙیو۔ جی، جی، ݙیندے پئے ہو سئیں، ݙیندے پئے۔ محرر صاحب کوں آکھو مہربانی کر، توں ہک معجون آہدیں ݙو بھجویساں کل۔ نہیں، نہیں، انشاءاللہ بھیجیندے پئے ہوں، کوئی تھوڑا جیہا ای پولیس چیک کریندے کھڑے۔ ہاں۔ یا کل کنوں بھیجیندے پئے ہوں سر۔ بھیجو لالا، بھیجو، منہ جائیے، بھیجو۔ معجوناں دے اساں ٹرک راجن پور بھجوا ݙیسوں، ٹینشن کوئی کائنی۔ مہربانی، شکریہ۔ Okay, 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 okay. Police تے فوج واسطے خصوصی پیکج ہے، خصوصی رعایت ہے۔ تے سارے پولیس والیاں کوں تے فوجیاں کوں میرا سلام تھی ڳیا۔ اے جیڑھے عید کولوں پچھوں گھر ویندے پئے وے، معجون کھا کے ونڄائے۔